چاول وی چاچے نے تے چھولے وی چاچے ہوراں نے جی۔ ہن ٹیسٹ کرنا ہے چاچے ہوراں نے چھولے کی وی تے چاولاں کی وی۔ ہائے ہائے۔ آنا سی نا، آپو آئی جاؤ، اتھا ملنے آں۔ تو موٹر سائیکل او آندا نا۔ او کھلی جانا اوئے۔ او نکیا کھل نا۔ اسی آخنے جی جتھے بھی کھوتی، اتھے ہی آ کے کھلوتی ہے۔ جتھوں اساں گئے ساں، تو مڑی تو اساں اتھے ہی واپس آئی گئے ہاں۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تک یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہیں جی ایک نئی ویڈیو کے اندر۔ اس ویلے میں آئی چکے ہاں جی باہر۔ باہر نا موسم جڑا ہے جی، او کافی اج سہانا ہے، نہ گرمی ہے تے نہ ہی سردی ہے، یعنی کہ نارمل اج موسم ہے۔ ادھر جڑی ہے نا جی، او تے چھاں ہی چھاں ہے، دھپ تے لگنی کوئی نہ اکھاں وچ، ادھر سی جڑی دھپ لگنی سی اکھاں وچ۔ تے اے تساں تکنے اس ویلے مال ڈنگر وی اس ویلے آئی گیا جی باہر، تے او وی کری رہے اس ویلے چرا، کیونکہ چرا جڑا ہوئی گیا جی، او کافی زیادہ ہوئی گیا بارشاں نی وجہ سوں۔ اس ویلے جڑا ٹائم ہے نا جی، او ہے عصر نا، اذاناں نا ٹائم ہونے والا ہے، تے اساں عصر نے ٹائم نکلے ہونے آں، او جانے ہونے آں اساں اپنے ٹھکانے پر۔ جیسا ٹھکانا ہونا ہے جی، او کیڑا ہونا ہے؟ او ہے زمان چوک۔ تو اس ویلے اساں پہنچی آئے جی زمان چوک نے ایریا۔ جیسے ہی اساں زمان چوک انٹری کرنے آں، لینڈ کرنے آں، تاں اساں نی ملاقات جڑی ہونی ہے، سب سوں پہلے جڑی ہونی نا جی، او اپنے چاچے نال ہونی ہے۔ اے تساں تکو نا ہستیاں بیٹھیاں، لتاں پر لت رکھی تے، ماشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ نا شکر ہے۔ صحت ٹھیک ہے نا؟ دعا سنی ہونی چاہیے ماسٹر۔ کوئی رنگ نہیں کڈیا، نہیں کالا کری آئے ہوئے۔ رنگ میں مری گیا تھا، پھر بھی نہیں کالا نکلیا، چٹا۔ یہ میں ٹھنڈے علاقے گئے سو، رنگ چٹا ہویا ہو سی، پر نہیں ہویا۔ سیم ہی ہے جی، 19 20 نا فرق نہیں سی، موسم ٹھنڈا کونی سی۔ تے باقی کل تساں می بندے بائی سی ہے کہ چاچا جاؤ نا تھا زمان چوک نے ایریا وچ، تے تساں چاہ نہیں پلانے، تساں کی چاول کھوالنے چھولیاں والے۔ تے میں اس وجہ سے زمان چوک آئی گیا، چلو چاول کھائی چھوڑاں۔ ڈاکٹر اوئے۔ ہاں جی۔ ڈاکٹر۔ کتھے چاول اج؟ چاول چھولیاں نے دے 5 روپے۔ تو یہ نہیں کھانا؟ ماشی جی، چھولیاں نے چاول تکیا وا، مکی کوئی بہت عرصہ ہوئی گیا۔ تساں تاں دوئے او کھانے لتاں پکڑے نیاں۔ مرنا ہی ہوئے، کافرا مرنا ہی، بس ہن چھولے چاول کھادے، بس۔ آخ نہیں کھادے۔ تے کہ میں جا ہی انہاں نے کھادے، چاچے کھوالے، چاچا خوش نہیں سا ہونا۔ میں نہیں کھادے، چاچا کتنا خوش ہے۔ چاچے چاول خوش کھوالے۔ اچھا، چاول ہی کھواسو۔ بکرے نی لتاں شتاں نہ کھوالے۔ ہونا بکرے لتاں، اساں ہی دتا سبھاگا۔ میں سنتا سی جا بندہ قربانی کرنا، اور نہ سری رکھی سکنا، نہ لتاں رکھی سکنا، نہ کلیجی رکھی سکنا۔ کلیجی بنتی بھی لائیو کونے تکی، لوکاں کی دسی بھی ہے اس لائیو، کھادی بھی ہے اس لائیو۔ تے لوکاں خالی ساڑے بھیناں بھرا خالی تکنے رہے دوستا کلیجی۔ ہاں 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 ہاں، جات اتنا بڑا کھولنا، ہاں ہاں ہاں۔ میں سنتا ہے ہانڈی چمچا ہی مارنا ہے، باقی کچھ بھی نہیں کرنا ہے۔ بائی اور، بائی اور ایک چمچ پا، آدھی چمچ پا، اور تاں بانا رہیا۔ جس طرح اس آخو کہ اس او بنایا کھائی نا تے دو بندے گھراں نے بولے۔ اسے ہانڈی بنائی انہاں سا تے اے اتنا کلیجا نہ ہویا یار، کلیجو ہوئی جائے۔ ماڑی مرضی ہے، کوئی باہر پروگرام رکھی گئے نا۔ ہتھاں نال تکو۔ میں ہتھ بننا نے، جے مرنا نے تاں تساں کھایا، اساں کی نہ دعوتاں پر بلایا، میکی تاں چاچے بھی نہ بلایا، یقین کرو۔ ثاقب پلاکا لے کے بلائی کرو۔ او بھی نہیں اچھا۔ نہیں نسنا نہیں کلیجی مریا، او بھی آئی جیسی کلیجی کھاسی۔ لیکن کلیجی کھائی تاں اس کی پلاکا جانے لوڑ نہیں رہن کی، اتھا ہی رہسی پھر۔ باقی اس کا کیا فرمانا؟ میں تاں کیا پائی دانی نا ذکر کیتا، پا بھی اس کی دینے پچھوں مسالے شسالے او بنانا۔ تے لہذا اے ہے نا، او پچھوں مسالے نہ دیو تے سلانی نہیں بننی ہے۔ چاول آئی گئے؟ چاول بھی آئی گئے۔ تے کیا ڈنڈے گل پے اس کی کہ تھکا سٹنا۔ تھکا سٹنا۔ باہر جائی لوکاں سٹنا، گھر بھی سٹنے والا کم شروع کر دتا، جس وجہ سے رولا ہویا وا۔ چاول تاں آئی گئے جی، ہن ظاہر اساں انہاں کی کرنا ہے ٹیسٹ۔ اساں پہلی باری کھان گئے ہاں چاول چنے، ماشاءاللہ۔ پہلی باری؟ انڈے والے نے۔ چاچے انڈے والا بنانا ہے۔ چاول وی چاچے نے تے چھولے وی چاچے ہوراں نے جی۔ ہن ٹیسٹ کرنا ہے چاچے ہوراں نے چھولے کی وی تے چاولاں کی وی۔ ہائے ہائے۔ چاچے خالی لون ہی پایا، باقی چیزاں مارے بنا بھلی گئے۔ باقی ہن کھائی کنے تاں تساں ملنے آں بریک سوں بعد۔ تو اس ویلے اساں موٹر سائیکل پہ جائی رہے ہیں جی ڈیمے آلی سائیڈ۔ تے میں تساں تکو ہے نا، اتھا پھسائی اڑیا۔ باقی ہن اساں جلے ہیں جی ڈیمے پر۔ سو کافی ٹائم ہوئی گیا اساں کی دانی بھائی نا انتظار کرنے آں۔ دانی بھائی تو کونی آ؟ کیا حال ہے؟ کھلوتا ہی نہیں ہے تو تو۔ دانی تو کونی آیا؟ اساں انتظار کرنے پے کافی، او اساں نظر آ گیا جی، او آ گئی نظر۔ اس ساری اج کرنی ہے خدمت کافی۔ ہلو جی، آ گیا نے، جس طرح انتظار سی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ او روڈ وچ کھلائی اڑے، روڈ وچ کھلائی اڑے، مرن گیا ہے۔ یہ کیا ہے؟ یہ کیا ہے؟ کیا وجہ رکشا یہ کھلائی ہوئی ہے؟ روڈاں وچ کھلائی ہوئی ہے نا، پچھوں لگا سا ٹرک۔ میں سپر سٹار ہاں۔ نہ، کونی ہے۔ ہیں؟ کاٹے لوکاں سوں۔ ہیں؟ تو کاٹے کسا سوں؟ سپر سٹار تو کونی ہے۔ اوئے، سموسے آندے نہیں؟ ہاں، ہاں۔ بوتل کتھے ہے؟ بوتل کتھے ہے؟ میری کیا پتا؟ اے کیا سین ہے؟ بوتل کونی آندی اساں؟ السلام علیکم۔ کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ کدھر بیٹھے ہوئے ہیں؟ دکان اپنی ہے؟ دکان اپنی ہے؟ جی ہاں۔ پاپا ہور جلے گئے اندر شاپ نے، پتہ نہیں کیا کرنا جلے۔ پاپا ہور نی اپنی دکان ہے، جیسا کہ وہ آپ کو پائی رہے۔ بڑی بوتل دیا ہے، جسا منہ اپروں لما ہوا ہے۔ اتھا دودھ ہی پیا ہوا۔ او ہن بانے پہ سو فینٹا چلسی ہے۔ یا مرنڈا ہے، جے کچھ بھی ہے۔ اے ہن اتھوں بوتل شوتل گھنن گے، باقی دانی بھائی کیا کھلتا ہوا جی۔ او باہر کھلتا۔ اس آخیا سی کہ رکشہ اساں کھڑنا نہیں دینا ہے، پر تک ہے رکشہ کھڑنا یا نہیں کھڑنا۔ آنا سی نا آپو آئی جاؤ تو۔ موٹر سائیکل کھندا چاہیے، کیونکہ تو موٹر سائیکل وہ ہاندا نا تک ہونا جی۔ جاؤ پھر، میں نہ جانا۔ اے اللہ سموسے دینا، سموسے لاؤ جی موٹر سائیکل۔ ایسا نہیں ہو سکنا کہ کیا موٹر سائیکل چاڑے لگے جان۔ اور ٹینکی پہ جیسے۔ ہاں؟ ٹینکی پر۔ نہیں، اس نی ٹینکی ٹکی نہ تو کسے نی ٹینکی ٹکنے نی ضرورت ہی نہیں پینی جی۔ او دیکھو چاچا ہن بوتل گھنی آ، ہن تو راضی ہوا ہے۔ لو جی۔ یہ ماڑے بھاوے دانی کی نگر تو چٹی بہت ہے، تساں جا بڑا چنگا بندہ کوئی بھاوے 20 روپے دی بوتل ہے۔ لو جی، اساں زمان چوک پہنچی آئے ہیں، تساں تک نسو نس جائی رہیا شہر ہے۔ او کھل جا رہا اوئے، او نکیا کھل نا۔ اسی آخنے جی، جتھے تک کھوتی، اتھے ہی آ کے کھلوتی ہے۔ جتھوں اساں گئے ساں، تاں مڑی تاں اساں اتھے ہی واپس آئی گئے ہاں۔ تاں او دا ہن نسی گیا ہے۔ اتنا ناراض ہویا نا کہ او ہن کھلنا وی نہیں، نسائی اڑیا نے۔ واہ۔ چاچے دا نسائی اڑیا۔ کیا وجہ؟ زیادتی کرنے ہو؟ اوہو۔ اس ویلے اساں بہی گئے ہیں جی ٹھیے تے۔ اے فینٹے نی بوتل پئی، باقی او سموسے پے۔ ادھر اساں تکو ہے کہ ساتھ چوکر ماری بیٹھے۔ آپو میں ذرا چوکر ماری تے باہر۔ ساڑا فینٹا تے نہیں واپس ہونا۔ کتنا؟ 200 روپے۔ 200 روپے۔ اس فینٹے نی بوتل پر ذرا گلاس ہی سن نال ہے۔ باقی اساں تکنے سو جی چاچا اور بھائی رے بوتل گلاساں وچ۔ اے پاپا کوئی اساں اوپرا لگنا ہے، جانیاں پچھانیاں نہیں لگنا۔ تو آخر کار اساں سموسہ کڈیا جی شاپڑا وچ، تو اساں موقع لگا ہے کہ اساں اسی ہن ٹیسٹ کرنا۔ دانی بھائی تے گیا ٹھیک سی، اسی کمی تے بڑی محسوس ہوئی تھی، تے بڑا اساں افسوس سی، اساں تکنے سو اتھرو جڑے ساڑے بگی رہے نا جی، بڑے سخت بگی رہے، ذرا مرچاں دے اتھرو بگی رہے کھانے۔ حقیقت ہے نا، سموسے نا ٹیسٹ بڑا۔ چکن سموسہ، تو پاپے نے جیسا آندا سی سموسہ، وہ فریش بیک ہویا سی۔ باقی اساں نال ہی کھانے آں سموسے، نال ہی سو کہ نئے اجازت، اس دوران ساڑی خدمت اس طرح اساں نئی نئی ویڈیو کے ساتھ حاضر ہونے رہساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔